سلام نمستي مان ڪافي ٽائيم کان چاهيان پئي ته مان اها وڊيو ٺاهيان جيئن ته منهنجي ڊيوٽي ڪجهه مهيني کان سخت هلي پئي ۽ مون کي ٽائيم نه مليو ته مان ويهي ڪري هڪڙي وڊيو ٺاهي سگهان پر پوء به ان وقت ۾ مان اهي ورق اٿلايا جيڪي سامراج اسان کان لڪائڻ جي ڪوشش ڪئي سٺي ڳالهه آ ته تاريخ جا لکيل ورق ۽ ڪڌا ڪم ڪڏهن به ڪنهن کان ڪونه لکبا آهن، اهي هميشه اسان جي سامهون ايندا آهن ۽ جيڪڏهن مان سني پياڻ جي ڊجيٽل لائبريري کي اپلاز نه ڪيان ۽ انهن کي ڪريڊٽ نه ڏيان ته اها وڏي ۾ وڏي ناانصافي ٿيندي انهن جي ڪم کان ڇو جو انهن جي لائبريري تي مون کي اهي ڪتاب مليا جيڪي مون کي گهر وارا ڪونه پيا ڏين پرميشن ته مان اهي ڪتاب گهر مان ٻاهر ڪڍي ڪري پنهنجي هاسٽل اچان ۽ پڙهان. ڇو ته انهن کي لڳندو آهي ته مان ڪتاب کڻي ايندي آهيان ته پوء واپس انهن کي ڪونه ڏيندي آهيان. اها الڳ گهر ۾ ٿيندڙ ناانصافي آهي، اهو ڪڏهن ٻئي دفعي ڳالهائينداس. سو ڊجيٽل لائبريري جي ڳالهه ڪندي. جڏهن انگريز پنهنجي بندوق هتي اڇلائي ڪري ويا ته اها ڦٽي ڪيل بندوق انهن جي غلامن کنئي. ان جا غلام ڪير هئا اهو ٻڌائڻ ضروري ناهي. اهو مون کي مينشن ڪرڻ ضروري به ناهي ته سڀ کان وڌيڪ ان جي فوج ۾ ڪهڙي قوميت جا ماڻهو ڀرتي ٿيل هئا پر اهو ٻڌائڻ تمام ضروري آهي ته انگريزن کي سڀ کان وڌيڪ ريزسٽنس اسان جي سنڌ مان آئي. جڏهن پاڻي جي مسئلي جي ڳالهه ڪيون پيا ته اهو پاڻي جو مسئلو تڏهن کان اسٽارٽ ٿيو جڏهن انگريزن اهو چيو ته سنڌ جي ريجن ۾ سڀ کان گهٽ بارشون ٿين ٿيون ڇو ته انهن کي هتان ريونيو جنريٽ ڪرڻو هيو وڌ ۾ وڌ هنن کي هتان پرافٽ جمع ڪرڻو هيو پر ساڳي طرح انهن کي انهن ماڻهن کي به ناراض نه ڪرڻو هيو جيڪي سڀ کان وڌيڪ انهن جي فوج ۾ ڀرتي ٿيل هئا ۽ انهن جا يس باس هئا پوء هنن اهو اسٽارٽ ڪيو ته سنڌ مان سڀ کان پهرين ته هنن کي ڪڻڪ ۽ ڪپهه جي ضرورت هوندي هئي ۽ هنن کي لڳو ته اسان کي ڪڻڪ ۽ ڪپهه وڌيڪ تڏهن ملي سگهي ٿي جيڪڏهن اسان هتي پرمننٽ هڪڙو پاڻي جو سولوشن ڏيون. هنن کي لڳو ته اهو بهتر آهي ته اسان هڪڙي بيراج ڏيون جيڪا سکر بيراج جي نالي سان 1903 ۾ هنن منظور ڪرائي پر جڏهن ته ورلڊ وار اسٽارٽ ٿي چڪي هئي ون ان جي ڪري 1920 تائين اهو پروجيڪٽ اسٽارٽ نه ٿي سگهيو. انهي دوران جڏهن پنجاب گورنمينٽ کي خبر پئجي وئي ته سکر بيراج اسٽارٽ ٿيڻ وارو آهي ته هنن هائي گهوڙا اسٽارٽ ڪري ڇڏي ۽ هنن بمبي سرڪار تي ڇو ته ان وقت سنڌ بمبي جو حصو هيو پريشر وجهڻ اسٽارٽ ڪيو ته اسان کي ٻيا پروجيڪٽ ڏنا وڃن ۽ سيون سيونٽي فائيو تائين اسان کي الڳ سان ڪيوسڪ پاڻي ڏنو وڃي. انگريز سمجهي ويو ته اها ناانصافي آهي سنڌ سان ته هنن اها پروجيڪٽ جيڪو به هنن ٿل پراجيڪٽ جي نالي سان ڏنو هيو اهو هنن رجيڪٽ ڪري ڇڏيو. پوء 1923 ۾ سکر بيراج جو پراجيڪٽ منظور ٿيو ان لاء بجيٽ به رکي وئي پر مزي جي ڳالهه آ ته ان پنجاب گورنمينٽ هڪ سال ۾ ڇهه رڪويسٽ ڏنيون ته اهو سکر بيراج پراجيڪٽ نه ٺهڻ کپي. سال ۾ ڇهه ڏيڻ ته الڳ ڳالهه آ، هڪڙي مهيني ۾ جنهن مهيني ۾ اهو پوري ٿي ته هي اسٽارٽ ڪم ڪرڻ اسٽارٽ ڪندا ۽ بجيٽ جڏهن رليز ٿي ته هنن هڪ مهيني کان احتجاج ڪرڻ اسٽارٽ ڪري ڇڏيو ۽ ان ٽائيم هنن اهو به پريشر ڏنو ته اها ناانصافي ٿيندي پنجاب جي ماڻهن سان. برٽش گورنمينٽ ان ٽائيم اهو چيو ته توهان پنهنجي حق کان وڌيڪ پهرين ئي پاڻي کڻو پيا جڏهن ته سنڌ ۾ اهو پاڻي گهٽ پيو اچي ان جي ڪري ڪو به توهان جي رٿا جيڪا توهان ٿل ڪينال واري ڏيو پيا اها منظور نه ڪئي ويندي ۽ ان کان بعد ۾ ائين ته انهن جي جيڪا به رٿا ڏنل هئي ۽ سنڌ ۽ سنڌ جي خلاف جيڪي به هنن احتجاج ڪيا اها رجيڪٽ ڪيا ويا. ان دوران اها به جنگ هلي پئي ته سنڌ کي الڳ ڪرڻو آ بمبئي کان. ان دوران اهو به ڳالهه هلي پئي ته ڪيتريون ڪميشنز ٺهنديون. چلو ان ڪميشن تي اسان نٿا ڳالهايون ڇو ته ان دوران ئي اينڊرسن ڪميشن آئي جيڪا ٿوري گهڻي پنجاب جي فيور ۾ فيصلو ڏئي وئي. ۽ ان کان بعد ۾ نائنٽين ٿرٽي فائيو جي ايڪٽ ۾ ڇو ته ان دوران سکر بيراج ٺهي پئي ته صوبن کي خودمختياري ڏني وئي ۽ ان ۾ آبپاشي جو جيڪو کاتو هيو اهو به خودمختيار ٿي ويو ۽ پنجاب گورنمينٽ ان جو فائدو وٺي ڪري ٻه پروجيڪٽ هڪڙو ٿل ڪينال ۽ حويلي ڪينال اپروو ڪري ڇڏيا جڏهن ته هي برٽش گورنمينٽ جي طرفان سختي سان منع ٿيل هيو ته اهو ناانصافي ٿيندي سنڌ جي ماڻهن سان انهن کي نه ڪيو وڃي. جڏهن سنڌ الڳ ٿي بمبئي کان ۽ سنڌ جي گورنمينٽ اهو اٿاريو مدو ته اهو پروجيڪٽ ٺهي. جڏهن بمبئي کان سنڌ جدا ٿي ته سنڌ کي خبر هئي ته بمبئي آخر ۾ هٿ ڪڍي ويو آهي ۽ ان کان پوء انٽريسٽ ڪونه پيو وٺي ته سنڌ جي جيڪا به قيادت هئي سا گورنر وٽ پهتي ۽ گورنر کي رڪويسٽ ڪئي ته اسان سان پاڻي ۾ ظلم پيو ٿئي. انهن کي اها به علم هيو ته ٿل ڪينال ۽ حويلي ڪينال ٻئي ٺهن پيا جيڪي سنڌ جو پاڻي کڻندا. گورنر هڪڙي ٻي وري ڪميٽي ٺاهي جنهن کي Obviously Rao commission چيو ويندو آهي. ان ڪميٽي اهو فيصلو ڏنو ته جڏهن ته توهان ظلم ڪيو آهي سنڌ سان ۽ ان کان بعد ۾ توهان ٻه ڪينال ڪڍيا آهن ته بهتر آهي ته توهان هاڻي سنڌ جي ٻن ڪينالن جي ڀرپائي ڪيو، انهن کي پئسا ڏيو ۽ ٻه بيراج ڪڍو جيڪو گڊو بيراج ۽ غلام محمد بيراج هيو. مزي جي ڳالهه ته اڃا تائين جيڪي ٻن بيراجن جا پئسا رهيل هئا اڃا تائين پنجاب گورنمينٽ پئسا ڪونه ڏنا آهن ۽ ان کان پوء هنن اهي ڪينال ٺاهي ڇڏيا. سو اهو بيڪ گرائونڊ ڏيڻ جو مقصد اهو هيو ته اهو وري سنيريو رپيٽ پيو ٿئي. ائين رپيٽ پيو ٿئي ته هاڻي اهي ڪينال ٺهن پيا ۽ پيپلز پارٽي ان شيء کي لنگر آن ڪري پئي ۽ جڏهن ڪينال ٺهي پورا ٿيندا ته اچي ڪري هو ڌڪ هڻندا سنڌو جي ڪپ کي. ۽ چوندا ته اسان جي بجيٽ سڀ کان وڌيڪ هتي خرچ ٿي چڪي آهي، گرين پراجيڪٽ تي نالي تي هو چوندا ته اسان کي صرف چئن مهينن لاء پاڻي کپي يا ڦر هڪڙي موسم لاء اسان کي پاڻي کپي ان کان بعد ۾ اسان ٻيو ڪو الٽرنيٽ ڳولي ڇڏنداس اهو ئي ٽافي ڏني ويندي جيڪو هنن پهرين لنڪ ڪينال لاء ڏني هئي ته اسان جڏهن جڏهن پاڻي گهٽبو انڊيا مان ته ان وقت اسان پاڻي کڻنداس ۽ اسان ڪڏهن به پاڻي ائين ڪونه کڻنداس. ۽ اسان کي خبر آ ته ڪيئن ماضي ۾ اسان سان ظلم ٿيا آهن ۽ اهو ظلم اڃا تائين جاري رهن ٿا. جيڪي به قدرتي وسيلا سنڌ مان نڪرن ٿا ان ۾ سنڌ کي ڪو به شيئر نه ڪوئلي جي ڳالهه ڪيون ته مون کي خبر ناهي ته ڪولي مان سنڌ کي ڪهڙو فائدو ملن ٿيون. ڪوئلي مان هاڻي به اوپن ڊمپنگ ٿئي پئي. لوڪل ماڻهو هاڻي به ڪينسر جو شڪار ٿين ٿا. جيڪي ڏهن سالن ۾ بيماريون انهن کي وڪوڙڻ واريون آهن اهي هاڻي کان ئي پنهنجو منهن ڏيکارين پيون ۽ ان کان بعد ۾ به انيڪ بيماريون سنڌ ۾ هلن پيون. جيڪڏهن اسان اهو ڳالهه ڪيون ته پٺيان ڪيئن هو اسان کي لالي پاپ ڏئي ڪري ۽ پنهنجا پراجيڪٽ وٺائيندا آيا آهن جيئن پيپلز پارٽي انهن شين کي لنگر آن ڪري پئي ته مون کي اهو لڳي ٿو ته هو ڪينال ٺاهي ڪري پاڻي کڻي ڪري ۽ ان کان بعد ۾ توهان کي سرپرائز ڏيندا ته اهو سڀ ڪجهه ٿي ويو آهي هاڻي توهان کي جيترو روئڻو آهي ته رو ڇو ته سنڌ جڏهن به دانهون ڪيون آهن جڏهن به رني آ لڇي آ ڪجهه به ڪيو آ هنن کي ڪو به فرق نه پيو آ ۽ هن پاڻي سان هڪڙي انسان کي نقصان نه ٿيندو، ان پاڻي سان هر ان جيوت کي نقصان ٿيندو جيڪا اسان جي ايڪو سسٽم ۾ رول پلي ڪري رهي آهي، جڏهن ته اسان ايڪو سسٽم تباهه آهي. دنيا جي وڏي ندين جو اگر قصو ڏسون جيئن يو ايس ۾ ڪولوراڊو ندي آهي ۽ هڪڙي نائل ندي آهي. اهي سڀ کان وڌيڪ ايگريڪلچر تي ڊپينڊنٽ آهن پر پوء به اهو ڊپينڊ ڪيو ويندو آهي ته جيڪڏهن سمنڊ ۾ ان جو ڇوڙو ٿئي پيو ته ان جو پرٽيڪولر ڇوڙو ٿئي. سنڌو ندي لاء اهو چيو ويندو آهي ته 80 ڪيوبڪ ميٽر کان سئو ڪيوبڪ ميٽر سمنڊ ۾ اگر پاڻي وڃي ته سمنڊ پٺيان رهندو ان کان پوء مينگرووز ۽ جيڪي به اتان جي جيوت آهي اها ايڪو سسٽم کي مينٽين ڪري سگهي ٿي. مزي جي ڳالهه آهي ته هاڻي ته ڪينال ٺهيا به ناهن. پر تڏهن به ٽي کان پنج ڪيوبڪ ميٽر سمنڊ ۾ پاڻي ڇوڙ پيو ٿئي، جنهن جي ڊمانڊ گهٽ ۾ گهٽ 80 کان سئو ڪيوبڪ ميٽر رکي وئي آهي. ته توهان ٻڌايو ته هو سنڌ کي نه سڪائيندا بلڪه. هتي سنڌ سڪڻ جي ڳالهه ناهي، هتي سنڌ جي وجود جي ڳالهه آهي، ڇو ته جيڪڏهن پاڻي نه رهيو ته سنڌ ۾ ڪا به جيوت ڪونه بچندي. هنن پهرين ئي سنڌ جي نوجوانن جي برين ڊريننگ ڪئي آهي. اسان جو سڀ کان وڌيڪ جيڪو ڪاروباري طبقو هيو، اسان ۾ ڇوڙ ڪري، وڇوڙ ڪري، اسان ۾ مذهبي نفرت ڦهلائي، اسان کي اسان کان ڪلچر وٺي ڪري، اسان انهن کي مجبور ڪري سنڌ لڏڻ تي مجبور ڪيو. ان کان بعد ۾ هاڻي سيڪنڊ انهن جو اهو آهي ته جيڪو ٿورو گهڻو جياپو هلي ٿو سنڌين جو، سو پاڻي تي آ ته اهو به وٺيو وڃي. ڇو ته مون کي نٿو لڳي ته هنن کي سائنس جي ٿوري گهڻي به ناليج آهي. جيڪڏهن هنن کي خبر هجي ها ته هو قدرت سان ائين نه کيڏن ها. افسوس جي اها ڳالهه آ ته سائنس جي ڪلاس. ڇو جو پيپلز پارٽي کي به ڪو فرق نه پوندو. هو هن جا بزنس پارٽنرس آهن ۽ هن کي انهن مان شيئرس ملندا. زياده تر ته هن جي پراپرٽيز ۽ هن جا بزنسز آئوٽ آف ڪنٽري آهن. جيڪو به سفر ڪندو اهو سنڌ جو عوام سفر ڪندو ته ان جي ڪري مون کي توهان سڀني کان وينتي آ ته پنهنجي پارٽي مهرباني ڪري جيڪو ڪم ڪيو پا بهتر آ پر هاڻي اهو جڏهن سنڌ جي جياپي جو سوال آهي ۽ سنڌ جي وجود جو سوال آهي ته تڏهن توهان جي پنهنجي شخصي انا ۽ تڏهن پارٽي جو منشور ڪجهه به اهميت نٿو رکي تڏهن اهميت رکي ٿي سنڌ ۽ مهرباني ڪري جيڪي به پارٽيز آهن انهن کي هڪڙي گڏيل ڪنوينشن هڪڙي ڪانفرنس ڪرڻي پوندي ۽ انهن کي هڪڙي هڪ حڪمت عملي ٺاهڻي پوندي ته ڪيئن هن پاڻي جي جنگ ۾ اسان گڏ ملي ڪري هر هڪ ٻچو ٻڍو انهن کي جواب ڏيون ته اسان پنهنجي سنڌوء تي ڌاڙو ڪڏهن به قبول نه ڪنداسين. مون کي خبر ناهي ڪهڙي طاقتون آهن جيڪي انهن کي روڪن پيون ته هو ملي ڪري ڇو ته ماضي ۾ جڏهن جڏهن سنڌ تي مسئلا ٿيا آهن تڏهن سڀ پارٽيز مليون آهن. تو جيڪڏهن پارٽيز هڪڙي پليٽ فارم تي جمع نه ٿيون ٿين ته اهو فرض هاڻي اسان سوشل ميڊيا جي انهن نوجوانن تي اچي ٿو جيڪي ماضي ۾ به هميشه سنڌ جي مسئلن تي پارٽي کان يا پھر ڪنهن شخصيت پرستي کان مٿي اٿي ڪري سنڌ لاء اٿيا آهن انهن آواز اٿاريو آهي مون کي انهن مان اميد آهي ۽ مون کي اها به اميد آهي ته اسان هڪڙو پليٽ فارم جمع ڪنداس جتي سڀ پارٽيون اچن ۽ اسان هڪڙي سنڌي قوم ٿي ڪري ان جبر جي خلاف بيهون جيڪا اسان کان جيئڻ جو اسان جو حق کسي پئي. اهو ماڻهو جيڪو روڊن تي ڪونه پيو نڪري سگهي، اهو هاري، اها ناري جنهن وٽ اها طاقت ناهي يا ڦر انهن وٽ همت ته گهڻي هوندي پر هنن وٽ اميد نه هوندي ته هو شايد اڳيان ايندا ته انهن سان سڀ بيهندا پر مون کي لڳي ٿو ته انهن جي آواز اسان بڻجي ڪري روڊن تي اچون ۽ هن جي خلاف اسان هڪڙي تحريڪ اسٽارٽ ڪيون. انهي حوالي سان ڪجهه ٽائيم پهرين ٽوئٽر تي ڪجهه نوجوان هئا ۽ ڪجهه هم خيال ماڻهو هئا جن سان منهنجي ڳالهه ٻولهه ٿي ۽ هنن چيو ته اسان کي پوري سنڌ ۾ اها موومينٽ هلائڻي آهي ته اسان پاڙي تي ڌاڙو قبول ڪونه ڪنداس ۽ ان لاء اسان سڀني پارٽيز کي انوائيٽ به ڪنداس انهن کي چونداس ته مهرباني ڪري ڀلي توهان جي پارٽي جو ڪو به نالو هجي ڪو به منشور هجي يا پھر توهان پيپلز پارٽي سان تعلق رکو ٿا پھر ڪنهن به پارٽي سان تعلق رکو ٿا پر اهو نه ڀلو ته جيڪي گور جيڪي به اهي پوليٽيڪل پارٽيز هونديون آهن اهو هڪڙو پليٽ فارم هونديون آهن عوام کي جوڙڻ لاء جيڪڏهن هو عوام جو آواز ڪون ٿيون ٿين جيڪڏهن سنڌ جو آواز ڪون ٿيون ٿين ته مون کي لڳي ٿو ته توهان ان هر پليٽ فارم تي بيهو جتي سنڌ جي آواز ٿئي پئي ۽ سنڌ جي حقن جي باري ۾ ڳالهه ٿئي پئي سو مهرباني ڪري توهان شخصيت پرستي کان مٿي اٿي ڪري سنڌ لاء ڳالهائيندؤ ۽ اهو نه ڏسندؤ ته ڪير پيو ڳالهائي اهو ڏسندؤ ته هو ڇا پيو ڳالهائي. مهرباني.